ناظرين دريا خان مري ۾ برساتن جي تباهي جو سلسلو جاري آهي، متاثرن جي واهر نه ٿي سگهي، ڪيترن ئي ماڻهن جا گهر ڊهي پٽ پئجي ويا، ماروئڙا ويچارا لڏپلاڻ تي مجبور آهن، رپورٽ ڪري رهيو آهي ارباب علي مري. دريا خان مري لڳ چناريء ۾ پوندڙ مسلسل برساتن سبب عمراڻي برادريء جا گهر ڊهي پٽ ٿي ويا. پورهيو ڪري پيٽ پاليندڙ مزدور کليل آسمان هيٺ بي يارو مددگار ٿي ڪنهن سهائتا جا منتظر آهن پر مسڪينن جي مالي مدد لاء هن وقت تائين ڪنهن به چونڊيل نمائندي يا ڊي سي نوشهروفيروز متاثرن وٽ نه پهتو ڌرتي ٽي وي سان ڳالهائيندي هنن چيو آهي ته. مڪمل طور تي ڪري پيا آهن جيئن ته اندر سامان پيل هو، اسان سامان به نه ڪڍي سگهيا آهيون. اسان کي هينئر اهڙي ڪا جاء ناهي جتي رهون، نه ڪو ڪا ٽينٽ آهي، نه ڪو ڪو آيو آهي، نه ڪو ڪو. چاچو به ٿيو ويٺو هو، انهي کي اسان ڪڍڻ ۾ شروع ٿي وياسين، تقريبن ٻه ڪلاڪ لڳا، انهي کي اسان ڪڍڻ ۾ تيار هئاسين، سڀ ٻار ٻچا اتي جنهن مهل اچي پهتا ته پوئتي جيڪي ٽي ڪمرا هيا اسان جا بلڪل مضبوط ۽ پڪا هيا، ڪا به ڏير ڪانه هئي، ڪا به ان ۾ خطري جهڙي ڳالهه ڪونه هئي، اسان سڀ جنهن مهل اوڏي وياسين اهي ٽئي ڪمرا بلڪل مڪمل اسان جا ڪري پيا، ڪچا آهن سو سرون آليون ٿي ويون وڃي ڇتيون ٽهڪو پيون ڪن بس پوء ڀڄي ۽ بچائي اٿئون سر بچايا اٿئون ۽ جيڪو آهي سو پاڻي هينئر بيهي ويو آهي جام نڪرڻ جي سهولت ڪانهي ڪا پاڻي بيهي ويو آهي جام نلڪا ٻڏي ويا آهن نلڪن ۾ گوڏي جيڏو پاڻي آهي سو پاڻي ڀرڻ لاء به معنيٰ جيڪو آهي سو. فاقه ڪشي واري زندگي گذاريون پيا، مالي مدد ڪري اجها ڏنا وڃن جيئن پريشانين ۽ تڪليفن کان بچي سگهون. ڪيمرا مين اياز مريء سان گڏ Arbab Marri, Dharti T V news, Darya Khan Marri.